هی مگه تو چطور خوشحالی؟ ما خوشحالیم که شهر آقایت بیغم گرفتم. خوشحالیم که شکر از ای بعد قص دلم جمع موشه. بخیر تورم کادرلر رد کده، شاید این دفعه مار قبول نره. عادله که قبول نه که آبه مصطفی اگر قبول کنه. نششت ما که یک پیاله چای. خب خیره دیگه، حال که نشده دل شم باش. این دفعه آتم از کابل بایه، یک دفعه دیگه باز چی کنی که چی رقم میشه، تصمیم شم یک دفعه بایه دیگه فعلا. نه واتا، این جواب دیگه، اون دختر دل شی نیه دیگه، صبح یک جنجال دیگه مفته، چی فایده؟ نه خیر، باز پروا نداره. خب خانه شما آباد دیگه. خوش آمدی. آبی؟ بچه؟ خانه ای؟ آره بچه. سلام. علیکم. آمدی بچه؟ آره، چطوری آبی؟ شکر بچه، جان مست، خوبه؟ خوبی؟ خوبه، شکر. چیز کار کردی که بند داشتی؟ مکتب رفت دل دیگ، مکتب رفت بند داشتی؟ دور قدر نه. تو اونجی. بچه. دور از خاطر. هرچی دور باشه بچه، قدر کم غیرتی. نه، کم غیرت نیستم، مکتب قدر دوره. نان خوردی تو؟ نه بچه، ما کی خوردم، معطل از تو بودم. حالا تو بشو برم نان بیرم. نه رو خیر بچه، من گشنه نشدم، مگه تو گشنه شدی؟ نه، من گشنه نشدم. چند تو را قنجقت بگم از وقت نان بیرم بخور. ما گشنه نیم. ها. تقی قنجقه بگم داد بچه، تا خواستگاری از تو. خواستگاری از من؟ آره. کی؟ امروز. آه، دیونه بای دوره زونک. چیکار بچه؟ این دفعه آقا شما گفت، ما یک دفعه گفتم از ما جواب ما از ما نمیشه. بس شله. از ما یک دفعه گفتم نمیشه. نه بچه، یک بچه خوب بچه، ما قبول خیره. یعنی باید تو مدرسه شله نشوا، اون دخترش خونه کاکای ما کلام کرد. دفعه بچه‌ش منده. مور فهمیدید یک چیز خماده. نه، خوب بچه، بچه. بله، از من نمیشه، باید تو چی که شله ای. من جواب دادم دیگه. این دفعه ما آدم بگو قبول نه. بیو دیگه بچه، اگر صلاح کن، اگر قبول نیکنه. نه. آتشم تاریخ بگی. نه، ما قبول ندارم دیگه، ما دفعه جواب خود دادم. خب تو بیشم برم نان جور کنم. مصطفی بلده گو بود، مر سرخ کو بایر بردیم بخری. یا الله. او بکای خانه این؟ یا الله، بین او تی خانه بین. سلام علیکم. و علیکم. بکای خوبی؟ سلامتی، بخیر، جان شم جوره؟ خوبه، شکر. شما بخیر. تی آبه تزه خوبه؟ شکر فضل آقای تزه، لالگون تزه بخی جوره؟ خدا رو شکر، جوان شما خوبه، بخیرین؟ خوبه، شکر. شکر. کار بار ده تو؟ حالا هستیدم خانه، کم کم مصروفیت های روزمره خاشه دیگه. عادله کجا، از مکتب نمده؟ عادله مکتب امده. خب چی رقم شد تصمیم شد بکی؟ او تی دی دختر دل شی نیه دیگه. تو خود چی رقم نظر تو بکی؟ والله خو جاهل هم است، نمفهمه. دیگه ما چیز که دل دختر نباشد، نه، او به زور نمیشه که ما به زور بدیم دیگه. دختر کو دلش باشد خامخا، که نباشد دیگه ما باز کار به زور نمیشه. باز خود یک کار دیگه میشه، یک کار دیگه میشه. نه، او بکی تو چیکه ساده ای دیگه، صبا هیچ کار نمیشه. صبا جنجال مفته و بچه. خبری مور می نخشی رفت آمد کده دیگه کده. با یک جنجال موفته، چه فایده؟ نه، بیش، بیش بکی، چای هیچ نموخورم، مورم ما. نه، خیر، بیش تو بکی. نه، نه، چای نموخورم، چای نموخورم. خیر، مورم خانه. سلامت باشی، جور باشی. چای نموخورم، هیچ وقت چای میارم. چیکار نشست ما که یک پیاله چای. خو خیر دیگه، حال که نشده دل شم باش، این دفعه تیم از کابل بایه، یک دفعه دیگه باز چی کنی که چی رقم میشه، تصمیم شم یک دفعه بایه دیگه فعلا. نه، وقتا این جواب دیگه، اون دختر دل شی نیه دیگه. صبح یک جنجال دیگه موفته، چی فایده؟ نه خیر، باز پروا نداره. خو، خانه شما آباد دیگه. خوش آمدی. آبی خو زیاد سلام بگی. آبی هستی؟ هستم بچه، بیا. کی امدد؟ تقی امدد بچه. چیکار؟ چیز، تقی امدد، گفته عدیله قبول داره یا نداره؟ ما گفتم نه دیگه، عدیله قبول نداره. خب. از ما کار از ما نشد. کریم تو گفتی. مار جواب میدی، چی هستن پسر از خودی من لگورت نیه. دیگه نمیه دیگه، نه؟ نه دیگه، ما گفتم دیگه نه، دیگه دختر دل شی نیست، با یک جنجال موفته، چه فایده؟ دختر شی اول که خسمانش خدا تعریف می‌کرد که خیلی خوبه، از بعد از چه رقم بور شد. بچه شی مرغ هم دیگه. بچه شی خوب بچه، بچه خیر و دختر شی. نه، بخین چه رقم دیگه. دختر شی خدا چه رقم شده. خانوالی مو خبر داره، خان خسور شی بده، دختر بد، بیری شی بده، ما چیز خبر داره بچه؟ من دیگه کدامش بد بود، آخر اون طلاق دیگه سر دیگه. اون دختر بد بوده دیگه. خب گمش کار دیگه. ای دیده مه قل بله قل شهو میگرده، وی پسی علافی دومت گهو میگرده، های. ای پسی علافی دوم. ابای، او ابای، ابای او. او تقی، چطوری علی؟ منده نباشی، جوری، بخیر، صحت خوبه؟ علی چری تی دیق پریشان، سر روی پر خاک؟ علی دیق نیم. کجا رفته دی؟ همیشه این رقم. ایج رفتم خانه کاکایت. خب. چی حال احوال بود؟ چطور شد کارای شم؟ قراری بود کارا، ما دل شی نشدن. نشد دیگه؟ تو چطوری؟ تو لالک چهار بلگه گل کده، سر روی تو گل باد میشه که قبول نکده؟ والله نه، ما دیگه موضوع نیم که قبول کنه یا نکنه خو. دیگه همی یک چند دیره که خوشیم. چیز کار شده که خوشی؟ والله چطور خوش نباشم؟ زندگی، پدر، مادر، شکر کاروبار، تمام چیز. خب. خانه تو چای بدیم. جور باشه، تو خوش باشی دیگه، زنده باشی. بعد روی تقی دلبیدی داشته دیگه، سر بلا بر سر شو، سر بلا بر سر شو. هی مگه تو چطور خوشحالی؟ ما خوشحالیم که شهر آقایت بیغم گرفتم. خوشحالیم که شکر از این بعد قصد دلم جمع موشه بخیر، تورم که عادله رد کده، شاید این دفعه مار قبول نره. عادله که قبول نه، که آبه مصطفی اگر قبول کنه.